مسئلہ تو بازاں، تو پہری بیتے تو ادا لانچے گونا آتے تو بائیک رشکا گونا رہتے تے۔ ماوڑا پیر بجا۔ بلے مارا ہچ نہ داتگی۔ چی داتگی؟ گیس داتا، لائن داتا، سب کچھ داتا۔ درو چیز داتگی۔ درو چیز آپ داتگی۔ مسئلہ بھی تیل بھی ہاں، آپ۔ آپ کالی مسئلہ۔ مسائل آپ مسئلہ، روڈانی مسئلہ، سڑکانی مسئلہ، بے روزگاری مسئلہ، بجلی مسئلہ۔ ہمچو مسئلہ ہے، صبح تک مطلب اوشتارنا مسئلہ کم نہ بیا، لیکن منی ابر جو ہستے کم بیا۔ یہاں سے پیدل میں لاڑکانہ گئی ہوں۔ صحیح ہے۔ محترمہ کے مزار پہ 14 دن مجھے لگے۔ ہمیں سائے ماہ دوران میمن گوٹا بھی وینولا دو چک وفات بیتا، یہ خبر ہے؟ ہاں، ظاہر ہے، یہ تو ہیروئنیانی قصور ہے۔ کہ آنی توکا کوئی منشور نیست ہے آج تک، ما گٹر لائن، آپ، گیس، بجلی، ہمچانی توکا ہی ووٹ جتگ۔ ما ووٹا مانگا، اشاں چی شر ما کوئی یار ماریا بھی دیے نہیں، اشانی دائے کا کوئی فائدہ ہی نیست، اشانا ووٹا بدے بھی ما بے روزگار، اشانا مدے بھی ما بے روزگار۔ پہلا ما پی پی آ داتا، انی ما سوچا، پی پی آ منی واسطہ انگتا کوئی ہچ نہ کت۔ چار مردم میٹنگ بنائینا، چی بیائے تا ما شمارا اے دے، یک اجرک ہے توکا مئے بلوچ کشا، یک اجرک دے، یک پلی دے، ہمائنی توکا کشا۔ السلام علیکم، گل چاروکاں، چونے شما درو جوڑ وش برابر ہے اور امید ہے کہ شما درو جوڑ وش برابر بیتے۔ اللہ تعالی چے دعائیں کہ شما درو خوش بباتے اور وش بباتے۔ مرچی دگہ یک ولوگے آ ما وتی یوٹیوب چینل آ شمارا درستاں ما وش اتکے کناں اور مرچی ما زنشیں تیاری کتا روگے ملیر نیمگا، چونکہ ما وتی لاسٹ ولاگ آ شمارا گوشتا کہ استیں ملیر پشکپتا، ملیر ہلکا پشکپتا، اودے رہیں، اودے ووٹرانی، اودے مالوکانی استیں جو رائے استاں ووٹ بارگا، الیکشن بارگا، آیاں ما شمے دیما آرگی کوشش کنیں۔ درکپگیں انشاءاللہ، اودا رسیں، شمے گونا ما ہمراہداری کنیں۔ بیاریں۔ گلے چاروکاں، ما ہمشیں اتکگیں سابداد گوٹا ملیر ہلکا ایں۔ ادا چہ ما اسٹارٹ کنیں۔ سجینا چہ پیسر ما استیں اے ملیر بابت تو شمارا گوشیں، ملیر ہلکا بابت شمارا گوشیں کہ ملیر ء جو ووٹرانی ٹوٹل تعداد ہیں 8,25,000 ہیں اور ادا سئے قومی اسمبلی ء سیٹاں اور شش استیں صوبائی اسمبلی ء سیٹاں۔ قومی اسمبلی 229 چہ گر 230 اور 231 ہیں۔ اے جو ما ہلکہ ء اوشتاتگیں، اے سابداد میتگیں، سابداد میتگ استے 231 اور پی ایس 89 ہے۔ 231 استے دا جو پیپلز پارٹی نیمگا ایم این اے جو اوشتاتا آ عبدالحکیم بلوچ ہیں۔ اور پی ایس جو پیپلز پارٹی ہے، جو صوبائی اسمبلی ہے، استے جو ایم پی اے، آ سلیم بلوچ ہے۔ آئی چہ علاوہ دگہ مختلف پارٹی بھی استاں، تقریباً 15 کینڈیڈیٹس استے اے حلقہ توکا حصہ زیرے۔ تو رہے ادے مالوکانی چہ زانے کہ ادے مالوکانی رائے اے الیکشن بابتا چی ہیں اور اشانی مسئلہ چی ہیں اور اے آیوکیں جو الیکشن ہے کیا ووٹ دیگ لوٹاں اور اے ہما لوٹاں آیاں چے چے امید ایر کناں۔ بیائے مئے گونا ہمراہداری کنے، گپ و تران کنے مالوکے گونا۔ اگہ ما الیکشن سروے اتکگیں، الیکشن ترا خبریں بیگاں، دو روچ رند الیکشن ادا دست۔ جی، جی۔ ادا تو اے وارو تو چے سوچتا کیا ووٹا دے ہوتی؟ ما ووٹ پیپل پارٹی ہے، بلاول بھٹو را انشاءاللہ مضبوط کرے، چاہے مجھے اللہ را زیادہ ووٹ بھی ملی تھے۔ اچھا، تو کاکا تئی علاقے مسئلہ چی ہیں؟ مسئلہ استانگا یا مسئلہ؟ مئے مسئلہ اللہ شکر ہے، چاہے یہ میں اسکول بنایا تھا پیپل پارٹی، یہ روڈ بنایا تھا، شریں کار کرتا، ہاں۔ باقی جلے چمچا ہی نہیں مانگو، نہ کچھ، باقی لیڈر پیپل پارٹی ون۔ نہ، تئی مسئلہ دگہ چی است؟ اسکول بنتا، آپ مسئلہ حل بیتا؟ آپ مسئلہ مئے گلی انگا آپ نہ مل گئے۔ 14 سال ہے آپ نیستے مئے گلی۔ اچھا، دگہ مسئلہ؟ مئے روڈ بھی نہ بنتا۔ وزیر اعظم چی امید کنے بلاول؟ ما دعا کنے اللہ کرا بلاول بیتے وزیر اعظم۔ نہ، انگا تک منی خیالا معاملات انگا استا جو یہ حل معاملات تو باز استا، مگر بے روزگاری استے دا۔ صحیح ہے۔ ہرچی بے روزگار ملی، لیڈر وتی رشتہ دارانا روزگار دے گا۔ صحیح ہے، دیکھیے اسپتال وغیرہ داتی کی اسپتال ہے، دا ابر الگا ہے، کمنے چی ہوا؟ ابر الگا، 1988 چی ابر کو الگا ہے۔ انگا تک بنتا نا۔ اور پدا بھی تو ووٹ بلاول ہے۔ انشاءاللہ مئے ووٹ بلاول۔ تو دیما رے چارے، دیما مالوک بھی دا است۔ اشاں سے جست کنے کہ اے الیکشن اے چی سوچگا، بیا گپ تران کنے۔ السلام علیکم، واجہ چے حال ہے؟ اے الیکشن تو تئی ووٹ کئی گئے؟ بھائی، ما انشاءاللہ تعالی اے منی ووٹ چے، بلکہ پورا سابداد گوٹے ووٹ پیپلز پارٹی ہے جو سے نا ون سائیڈ ووٹ بھائی۔ جو پیپلز پارٹی ووٹ دے گا چے، جب کوئی فرق تبدیلی اتکا نہ اتکا؟ اتکا، الحمدللہ اتکا کہ ایشی تی دیما تو یہ اوشتاتگے نا، ہاں۔ یک کالج بن۔ وہ بیتگا ظاہر ہے۔ کس پارٹی بیتگا جو آ مئے فریاد نہ اشکنا۔ اچھا، شمی فریاد ایشاں اشکتگا؟ اے ما کار تقریباً سابداد گوٹے تا اگر کم باز بیتگا تو آ پیپلز پارٹی ذریعہ بیت۔ اچھا، اور الگ ملیر ہبرا کنا تو ملیر بھی کوئی انچے اسپتال ہستے کہ میٹرنیٹی ہوم ہستے، 24 گھنٹہ والا اسپتال ہستے، ٹرانسپورٹ ہستے، آپ مسئلہ حل بیتگا شمے؟ اے چار ابرا اس کے اے تی ابر بالکل صحیح ہے۔ اچھا، تئی علم توکا اے ہستے، نی ڈپٹی میئر، میئر یا دوئیں پیپلز پارٹی کا۔ بلے انی 2023 دو واقعہ ملیرا بیتا۔ ہاں۔ دو چک بنولا کپتگاں، وفات بیتگاں، ترا اے چیزے خبر ہے؟ اشی ذمہ دار کئے، ما وتی یا ہما جو ہستاں؟ اے اشی تا ذمہ داری ہستے۔ بلے ہر چیز سرا ما اے نوشے کہ آ دودھ کا دھلا ہوا ہے۔ السلام علیکم، واجہ چون ہے شما؟ ما جوڑ برابر۔ کم بیا دیما ظاہر کا، دیما چے ظاہر ترسگے چیا؟ اے الیکشن تو کیا ووٹ دے گے؟ اے الیکشن ما یار ایم کیو ایم آ را دے جان۔ ایم کیو ایم آ دے گے؟ ہاں۔ چیا، چے بیتا ہے تو ایم کیو ایم آ دے گے؟ پیپلز پارٹی گڑے یار تا۔ نہ، پیپلز پارٹی را حال روچ نہیں جانتا۔ ٹھیک ہے، مطلب، تو ہچ کار نہ کنے، تو حالا گندگے کچڑانی ہنگو کچڑا چا، اے گلیانی برے حال تا بچا۔ ادا انی ما آئے گا، یکے گوشی کہ یار ادا مارا ترقی داتگی، کالج داتگی۔ پر نہ داتگی، مارا الٹا، الٹا مارا جال جنا، پیپلز پارٹی والا مارا جال جنا۔ اچھا، ادا اسٹارٹنگ چی پیپلز پارٹی ہے نا؟ ادا چی پیپلز پارٹی۔ مسئلہ چی ہے علاقہ؟ مسئلہ تو بازاں تو پیری بھی بہتے تو ادا لانچے گونا آتے تو بائیک رشکا گونا آتے تھے۔ کہ میں لوگے توکا یک یک فٹے آپ بیتا، ما شپے یک یک بج تک وائپر گونا آپ کشتگا لوگا چے، منی تو گیریج، منی گیریج توکا یک فٹے آپ پیور بلاکس جو لگتگا اے بالکل لگتگا، لیکن سیوریج بھی تو مارا بیدا۔ اچھا، سیوریج سسٹم سیوریج تو ما مرغی البتی آپس سی ہوا۔ اچھا، گیس آپ لین ہے، ہاسپٹل، ہچ نہ، ہچ نہیں، مائک رہا تھا، لین نہیں تھے تو لین آپ گیس آپ آدمی آپ کچھ گیا۔ آپ میں سمرے بورنگ آپ ما ورگا لوگ گلی توکا۔ اچھا، اور اسکول تعلیم حوالے، اسپتال حوالے کوئی انچی اسپتال بھی بالکل نہ بنائیں تا۔ صحیح ہے، انی شنکشی کالج بن گئے۔ ہاں۔ نی ما چاہ رہے ہیں، اللہ بتا کالج بنی نہ بنی۔ اور تو ووٹ کیا دے؟ ما گوشے یکی اچ مارا، میں پاکستان عوام مارا یکی اچ امید ہستت عمران خان است بھائی۔ بلے سنگت تو ووٹ وا یک فرض ہے یا وہ دئی گی ہے۔ فرض ہستے، لیکن ما ووٹ چیا نہ دے کہ ووٹے بھی آخرتا جست بھائی۔ صحیح۔ صحیح ہے۔ آخرتا مرگا رند ووٹے بھی جست بھائی کہ ترا خبر ہوتا ہے مردم غلط ہیں تو پھر بھی آرا سپورٹ چیا کرتا۔ بلے مسائل حل کرنے واسطے ووٹ وہ دئی گی ہے نا، ترا کہ سلیکٹ تو ووٹ ما چکا رندا بھی دی ووٹ۔ آوا تو انی منی تو چکندی منی تو پہلا کیا داتا؟ پہلا کیا ووٹ داتا؟ ما تو پیپلز پارٹی ہے منوک بوتگے۔ بلے تبدیل انی بکا، لیڈر تبدیل بکا۔ اگر پیپلز پارٹی لیڈر ہما تبدیل کو، لیڈر اش میں بند کو ما چے کنے۔ چلو بھائی، اشکنے کے شما۔ رہ رہے دیما چاہ رہے۔ لاتے دیکھے سنگت استاد شانی گونا بھی گپتا۔ ہاں، تو سر، ویسے تو کیا ووٹ دے؟ ما ووٹ نہیں، میں پچھلے سال ابھی پیپلز پارٹی بھی تھا، نہیں پیپلز پارٹی۔ پیپلز پارٹی تو چیا ووٹ دے مطلب؟ بس، میں سمجھو، لوگے مردم ہستی مسترے نا، ابھی پیپلز پارٹی ہے۔ اچھا، ووٹا مردم دنتے چیا تی خیال؟ دنتے ہمیشہ یار، لوگے کمے، کم، ووٹے، بھلائی ہو سکتا۔ ہر چی مسئلہ ہے، ووٹے توکا گٹرے لینا، ایشاں ووٹ دے نا، صرف ہمیں گٹرے کارا کنا بس۔ تو مطلب اسے کہ مارا دگہ خبری ما تبدیلی یار نہ لوٹے، ہاں۔ مطلب ما ووٹا دے مارا خبر ہے، مارا اچھے فائدہ نہ بچی، ما اشی چو سال ما بے روزگار ہے، ما پچھلے سال بھی ووٹ دا۔ ہاں۔ ما کو مارا کمپنی لگا، انچی آؤ ووٹا رن۔ انو اشی اے سال بھی ما اشی مارا بے روزگار ہے، مارا روزگار ہے، بدے ما ووٹا دے گئے۔ اشی الیکشن بیا، پدا یہ بعد انشاءاللہ شی مارا کار۔ ہاں، ہاں، تو کیا ووٹا دے؟ ہاں، جی بھٹو را دے ووٹ۔ جی ووٹ، جی ووٹ دے تو۔ بس چے کنے شروع سے بھٹو را ووٹ داتا۔ اچھا، بجا، ہما سے، دلا تیر بجا تو چیا دے یہ ووٹا، دلا تیر بجا۔ بلے مارا اچ نہ داتگی، گیس داتا، لائن داتا، سب کچھ داتا۔ درو چیز داتا۔ درو چیز داتا۔ آپ مسئلہ بھی تیل بھی آپ آپ کالی مسئلہ ہے۔ پورا مسئلہ ہو ہمیشہ سے۔ ہاں، لائن مسئلہ ہستے۔ بلے ما دلا تیر۔ ترا اسپتال داتگی؟ ہاں، بلے نہ داتگی۔ ووٹ تیر آ۔ منی ووٹ تیرے۔ ارے واہ، ارے، ارے، ارے واہ۔ تو بولا بھائی، الیکشن تو کیا ووٹ دے گے؟ اور کیا ووٹ دے؟ میں ووٹ تو ترا خبرے پی پی اے گے۔ منا خبر نہیں نا، مامس تک نہیں جستا۔ ہاں، مسئلہ حل کو تو تھی، مسئلہ چی ہے؟ مسئلہ تو کوئی حل نہیں۔ اور تو پیپلز پارٹی پدا بھی ووٹ دے۔ پدا بھی ووٹ دے۔ مسئلہ جب ہما پارٹی مردم ووٹ ای واسطہ دنتے کہ مالوک کہتے ہیں ہما جو لیڈر ہما سلیکٹ کرنے آ کہ میں مسئلہ حل بکا نا۔ اب نو مسئلہ تو آئے نا، وترا سوچک لوٹی نا۔ کہ ما آ نہ سوچا نا، ووٹا تو دے گے ترا جستو کنگی ہے کہ تو مطلب ووٹ داتا منی مسئلہ حل بکا۔ مسئلہ حل کنا، نو حل نہ کنا تو ما کسے را بھی نہ دیا۔ حل تو پہلا ووٹ پیپلز پارٹی داتا۔ آؤ۔ اور تو مسئلہ حل نہ کو تو انتی۔ کوئی مسئلہ حل نہیں۔ پدا بھی تو پیپلز پارٹی ووٹ دے۔ دیا تو دے نا کہ کسے را بھی نہ دیا۔ چونکہ شما گندگے کہ میں سروے ہل لگے انگا ما ساپداد گوٹا ہے نے 231 و پی ایس 89 اوشتاتگے سنگت لگاتی اوشتات سنگت تو یہ الیکشن کیا ووٹا دے گے الیکشن؟ ما ووٹا کسا نہ دیں بھائی، بالکل۔ چیا ووٹا نہ دے چیا؟ بس ما کسا نہ ہاں، تو کیا ووٹ دے؟ ما اچھا پی پی ایس پیرو کی دکے سے پیدا کے پی پی ایس پارٹی ووٹ دے گئے۔ ہاں۔ اور ما اشی مرچی اشی 50 سال رستگے ما ہمشرا ووٹ دے گئے۔ ہاں، لیکن مارا کوئی فائدہ نہ بوتا اشی، اشی۔ بڑا ووٹ چیا دے اشی اگر ترا فائدہ نہ دے ووٹ۔ آپ نیستے بلے۔ دیکھیں چی مسئلہ استا علاقہ۔ باقی تے اسکول ادا نیستے شریں۔ ہاں۔ اور تے اسپتال شریں ادا نیستے۔ ہاں۔ صحیح ہے نا؟ ہاں۔ اب ما جو سہولتیں چیزاں، ہما تو چیز بیگی لوٹا نہ دے۔ گڑا ہمیں چیز نیستے۔ اے واری ووٹ کسے نہ دے۔ کہ آپ کس کو ووٹ دینا چاہ رہے ہیں اس میں تو پیپلز پارٹی کا جالا کارکن ہوں۔ ابھی بھی ہے؟ ابھی بھی آئے۔ ٹھیک ہے۔ ہاں، یہاں سے پیدل میں لاڑکانہ گیا ہوں۔ صحیح ہے۔ محترمہ کے مزار پہ 14 دن مجھے لگے۔ ٹھیک ہے۔ نا؟ ٹھیک ہے۔ میں ابھی تک بے روزگار ہوں، میری بچی بیمار ہے۔ صحیح ہے۔ اس کے علاج کے لیے پیسے نہیں ہے۔ صحیح ہے۔ ابھی ان لوگوں کے پاس میں گیا ہوں نا، یہ آسرا دے رہے ہیں۔ تو ابھی ووٹ اس دفعہ کس کو دو گے آپ؟ ہم دیں گے، اسی کو دیں گے۔ تو آپ پھر فریاد بھی کر رہے ہو، آپ رو بھی رہے ہیں اور آپ اپنا مسئلہ بھی بتا رہے ہیں، اور پھر آپ بھی کہہ رہے ہیں کہ میں ووٹ بھی پیپلز پارٹی کو دوں گا۔ ابھی ایک کے پاس میں گیا ہوں، وہ بولے بعد میں 3 دن۔ کس کے پاس گئے ہو؟ وہ اس کو چھوڑیں آپ، میں گیا ہوں 3 دن۔ پیپلز پارٹی والے کے پاس گئے ہو؟ ہاں، یہیں تھے، یہیں کے جو عہدیدار ہیں، اس کے پاس گئے ہوں۔ اچھا، اچھا۔ مگر اس نے ابھی میں آپ کو دیکھ کے بچی کو لے ہوں، آپ دیکھ لیں خود، اتنا ان لوگوں کے ضمیر مر چکا ہے یار۔ تو ابھی آپ کیا مانگتے ہو پیپلز پارٹی سے؟ انسانیت اتنا مر چکا ہے یار۔ ہاں، تم لوگ کو نظر نہیں آ رہا ہے؟ ابھی دیکھ لو۔ ہاں، گلیں چاروکاں، شما انچو کہ دیت، اے استے صاحبداد میتگا، این اے 231 اور پی ایس 89۔ نی صاحبداد میتگا چہ انچو کہ شما مہلوک کہ استے گپ و تران گوش داشتاں۔ لہتے مردم استے پی پی ءَ سپورٹ کنگے، لہتے مردم بائیکاٹ کنگے، لہتے مردم گوشگے کہ ما یعنی کہ مختلف الگ الگ استے مردمان مہلوکانی استے رائے شما اے ویڈیو ءَ صاحبداد گوٹا چہ دیتا۔ نی مارا ملیر ءِ دگہ یک دو علاقہ ہستاں، آودے مردمانی مہلوکانی استے رائے ما الیکشن ءِ بابت ءَ شمئے دیما کاریں۔ ہمراہداری کنیں، اودا رہیں اسے شما گونا گپ و تران بیتا۔ گلیں چاروکاں، ما انی رستگیں بیرو گوٹا، انچو کہ شما گندگے کہ دیما پکوڑا اسٹاپ میں جو بیرو گوٹے یک مشہوریں جاگہ ہے اور اے بھی ہستے این اے 231 اور پی ایس 89 کہتے ہیں۔ تو پہلا رہے استاد گونا خبر کنے پکوڑا اسٹاپ آپ اتکیں چاریں آیانی گپ و تران چی ہستا۔ گندگے بیرو گوٹے کے؟ میران گوٹے کے۔ میران گوٹے کے۔ میران گوٹا کئے اوشتاتا؟ میں کرا عمران خان ہے۔ عمران خان ہے۔ ہاں۔ تو ووٹا عمران خان دے؟ انشاءاللہ۔ پیپلز پارٹی نہ دیے؟ اناں۔ چیا؟ پیپلز پارٹی ءَ چے کتا میں استا؟ میں بلوچ ءَ چے کتگاں تے؟ تو ہمیں بگو اسکول میں زاگانی خراب ہے، برو اسکول حالان بچار، چادی حالانی حالان بچار، چے کتا پیپلز پارٹی ءَ؟ اور عمران خان تی اسے چیزیں کنتے؟ اللہ بادشاہ۔ بند ہے۔ میں یار گوٹے مسئلہ نہیں باز ہاں۔ میں گوٹے اسکول نہیں، زاگانی اچھو تعلیم نہیں، برو تو آپ نہیں ورگا۔ آؤ، اسکول تو کا۔ دیکھیے۔ میران گوٹے تو درو ہرچی ہوتی بچے کا بس سیدھا رو بس۔ اچھا، پیپلز پارٹی کا تو بائیکاٹ ہے۔ بیا سنگت تو بیا تو ہلکا مرے الیکشن تو کیا ووٹا دے گے؟ سجنا تے ساری ما ہمیں گوشاں کہ پیپلز پارٹی ہے جو دور اقتدار بیتا ہمائے پیدا کے۔ ہاں۔ ما ہمیشہ پیپلز پارٹی ہی ووٹ داتا۔ ہاں۔ جو کہتے پیپلز پارٹی آج تک جو کہتے صرف ہما مردم نوازینتگاں جو امیر ہاں، امیر طبقہ گا۔ مرچی جو کہتے اگر اسکالرشپ کہتے کدام یک غریب چکا پہ ملتا جو منا بخشیا۔ بالکل۔ صرف امیرانی چکا نہ ملنا، چہ کہ کروڑ پتی، ارب پتی ہاں، نوکری بھی ہمائے نہ ملنا، ہر چیز مراعات بھی ہمائے نہ ملنا۔ جو استے ہمائی ہمشانی خلاف آیاں دیما اوشتا۔ ارے تو مسئلہ چی استا تھی بتائیں؟ میں مسئلہ ہمیشہ کہ اول تو اول نوکری نہیں، میں سے پکوڑا پچوں چنیا بھی۔ صحیح ہے۔ اور دومی گپ ایسے کہ آئینی تو کا کوئی منشور نہیں استے آج تک، ما گٹر لین، آپ، گیس، بجلی، ہمچانی تو کئی ووٹ دیتا گے۔ اچھا، نہیں تو کیا ووٹ دے گوڑا؟ ما آدمی جو کو استے جماعت اسلامی ہے۔ جماعت اسلامی سے تو چے امید دارے؟ آئیے چے ما ہمیں امید دارے کہ آئینی کرا منشور ہستا۔ صحیح ہے۔ آئینی اگر حکومت اقتدار تو کا نبیتنگا بھی آئین ہما کار کتگا جو اشانا کنگی تا آیا کتگا میں واسطہ۔ چہ کہ آئینا آپ آرتا بور مارا جنینتا داتا۔ اچھا، لاتے مردم گوشی تی خبر کاٹا، لاتے مردم گوشی کہ بھئی اے ملیر واسطہ یا بلوچانی علاقہ واسطہ پیپلز پارٹی ہی آخری حل ہے اور آخری آپشن ہے۔ ایشی چہ علاوہ ادا کس کار نہ کا، پیپلز پارٹی ہی بلوچانی واسطہ کار کنتے، یا برا تو متفق ہے؟ اے غلط فہمی ہے۔ چہ کہ پیپلز پارٹی ہم آج تک ووٹ داتا، کٹتا، حکومت تو کا آتکا یا سندھ وزیر بھی ہمیں بیتگا، تو ظاہر ہے ابری وزیر ہما بے تو ہما کار کنا، لیکن آئینا آپ ہما کار نہ کتا، صرف آئینی کرا مال اتکگا، پیسہ اتکگا، آئینا صرف عیاشی کتگا۔ تو حکیم بلوچ ترا نہ لگی کہ شریں مردمے شمے واسطہ، یک شریں کار کنتے، شریں لیڈرے؟ آج تک ما ہمے چارگیں پیداک کہ پیپلز پارٹی جب سے بنتا، ہمے ہی مردم اوشتاتگاں پیداک، ہمے ہی مردم اقتدار ءِ توکا پیداک۔ اور نی برے دیما پیپلز پارٹی بھی ہما الیکشن یک آفس اسٹائل بنتا، پیپلز پارٹی مردم بھی نشتگاں، آیا ما گوشیں کہ بھائی ادے مردم ہستے چی گوشگاں، انچو کہ ما وتی سنگت پکوڑا والا گونا ہبر کو جو دا مشہور ہے، بیرو کو تا مشہور ہے، دا پیپلز پارٹی مردم بھی نشتگاں۔ کا اے الیکشن جو بیگا، اے الیکشن تئی ووٹ کئی ہے؟ ما تو بھائی شروع ءَ چہ 70 ءَ چہ ما پیپلز پارٹی ءِ جیکو ہستے کارکن ایں اور انگا تک ما پارٹی چینج نہ کتا۔ اچھا سر، ادا کوئی انچی چکانی واسطہ کوئی پارک ہستے، انچی اسکول ہستے جو اچھی یونیورسٹی ہستے جو پیپلز پارٹی ءَ ترا داتگا؟ یونیورسٹی بن گئے۔ سر، 1970 چہ تو وت کو ووٹ داتا، اٹ مینز کہ 54 سال شما ووٹ دے گیا۔ اچھا سر، ادا ٹرانسپورٹ بارو بھی مطلب جست کنا کہ ٹرانسپورٹ جو پورا کراچی ءَ لگے، پورا اگر سندھے تو گوشت کنے کہ ہما ریڈ بس کشنتی۔ ہاں، ملیر ءَ چی انگت تک نہ داتگے۔ ریڈ بس ءِ دے کمو ہمیں ہستے مطلب اسپیڈ بریکر ہے روڈ سرا باز ہاں۔ سر، یہ روڈ کیا بنائے تھا؟ روڈ تو ظاہر ہے پیپلز پارٹی ءَ بنائے تھا، تو ایشاں مطلب اسپیڈ بریکر باز بنائے تھا۔ تاکہ ادا مطلب گاڑی اسپیڈ سرا مالا، موٹر سائیکل اسپیڈ سرا مالا، تاکہ چکانا نقصان مہ بی۔ اچھا سر، منشیات جو با بیگ ءِ ذمہ دار کئے نا ہوتا؟ با بیگ ءِ ذمہ دار گڑا ایس ایچ او ابھی گرتا شما۔ ایس ایچ او کئی کنٹرول تو ہے؟ ایس ایچ او جیسے سندھ گورنمنٹ کنٹرول ہے۔ سندھ گورنمنٹ گڑا پیپلز پارٹی ہے؟ ہاں، تو پیپلز پارٹی ہے، نہیں، نہیں، جو نا، نہیں، مخلوط اچھے نہیں، نگران ہے۔ آئی اچ پیسر نہیں ابرا ہے، آئی اچ پیسر نہیں ہو، کلی لوکی 4، 6 ماہ پیسر آئے، کوشش وہ کنگے ہیں، لیکن بھائی، یہ چیز جو ہے نا، یہ کنٹرول کرنا باز مشکل ہے۔ انی بلدیات تو کہیں میئر انی 3 ماہ بیتگی نا، 3 ماہ بیتگی۔ ہمیں 3 ماہ دوران میمن گوٹا بھی وینولا دو چک وفات بیتا، یہ خبر ہے؟ ہاں، ظاہر ہے، یہ تو ہیروئن یعنی قصور ہے، تو کا سلمان قصور نہ ہے۔ منشیات اور ہیروئن چون بنتگا، یہ کنٹرول تو ہمیں چیز کرنی ہے نا سر۔ نیلا ترا کراچی شہر تو کا سر، وڑا منشیات کنٹرول کرنے، ہیروئن کنٹرول ہوا نا۔ اوور ہیڈ برج آ، پروشک بہ گیا، ورک بہ گیا، کباڑیا دیکھ بہ گیا، سمجھتے نا؟ یہ وڑا ممبئی ہمیں خبر ہے کہ منشیات کنٹرول کرنے تو ہیروئن کنٹرول کنتی نا۔ گورنمنٹ کہیں ہمیں سوال گورنمنٹ بیوروکریسی جے کو ہستے نا، جے کو ہستے نا، آئیے مسئلہ۔ دیما تو کر رہے ہیں، چاہ رہے تھے، انچو کہ شما دیت کہ مالوک در پیپلز پارٹی یعنی کہ سپورٹر اور آیا ہوتی خبر کوتا کہ ہستے اے چی گوشت شاہ چی حوالہ چی خبر کوتے۔ رہے دیما رہے تو کا کم چاہ رہے ہیں، گپ تران کرتے ہیں۔ جائے جائے۔ ماسی، اے وارو الیکشن بیگا، تر خبر کدی الیکشن بیگا؟ ما جمعرات تا۔ جمعرات بیگا، تئی کرا کئے اوشتاتا؟ منی کرا بازی مردم اوشتاتا۔ نہ، تو کئے ووٹ دے؟ ما ایڈل نہ گوشاں۔ تو پہلا تو کئے ووٹ دیتا؟ پہلا، پہلا۔ پہلا ما پی پی آ داتا، انی ما سوچاں۔ پی پی آ منی واسطہ انگتا کوئی ہچ نہ کت۔ علاقہ مسئلہ۔ من علاقہ بھی کو کارچی بیتا۔ کالی روڈ بنتا بھی انگا روڈ پروشے انگا پورے ٹائل مائل لوٹی گلی ہیں۔ ایک کمپانی لگتگا انگا تیار نہیں۔ باز مسئلہ بابا مانی کت نہ کن۔ تی تو من دای دان ما مسئلہ من ترا اچ نہ دیا ماما مردم دیا کہ تو اما مردم یا برا ہوتی کچھ جانے تھی۔ مسئلہ نہ گوشن بس بعد با یکا بریک کو باز بس ما وتی وار داتا پیسرا پیپلز پارٹی۔ پیپلز پارٹی اسی محترمہ چرند ختم بھی تھی یا برا۔ نا انگا چمچا ممچا باز استا۔ یار رہے دیما رہنی بس ماسی ابر شما گوشت۔ اچھا، سنگت تو یہ الیکشن ووٹا کیا دے گے؟ من سر، عمران خان ءَ پی ٹی I ءَ۔ ما تقریباً ہمائیں ہوش سنبھالتا، ہمائیں ہلکیانی توکا پیپلز پارٹی دیتا اور 15 سال ریگولر ہما جاگہ انی ما اشتاتگیں، اے تو ہلکہ ہی پیپلز پارٹی ہے، گھڑ پیپلز پارٹی ہے گے۔ اور شما اے ملیر حالت و میتگانی گندگا تا۔ بلے مانی پیپلز پارٹی والے نے خبر کو اسٹارٹنگ میں آئے گیا تھا، گوشیں کہ عامر خان والا آل از ویل، ادا درو چیز شر ہیں، چیزیں مسئلہ ہستاں جو آیاں حل کنتے ہیں۔ سر، ہمیں مردمانا بگو کہ شما جو مارا 15، 20 سال آپ وارن گئے تا، اے آپ شما تو بورتا، شما لوگا پیدا کا منرل واٹر، ما غریب مردم ہمیں آپ ورگے۔ نہ، آیا گوشی اسکول بھی بن گئے دا، لائن سر، تو منی بروگوٹے اسکول ہے، بروگوٹے سر، تو اسکول حالت بچا پرائمری ہے، اودا نندگے واسطہ جو اسے ڈیسک نیستا، اودا آپ نیستے، اودا واش روم نیستے۔ اودا یہاں تک کہ کھڑکی تک نیستا۔ اچھا۔ نہ مئے کرا دا شادی والے ہستے، نہ مئے کرا کوئی اسپورٹس ہے، کوئی نظام ہے ہستے، یہاں تک کہ مئے دا گراؤنڈ بھی نیستے۔ چکانی پارک ہستے علاقہ؟ سر، چکانی پارک تو چے گپا کنیا، من ترا وشی گورنمنٹ ہے تے اسکول میں نہ کھا رہے ہیں، ڈیمیج ہاں، آ دیوال چھت جو ہستی جالا کپ گئے۔ تو گئے ووٹ دے؟ ما ہچ کو تو۔ ہچ کو تو؟ منی ووٹ ضمیر ہے۔ ضمیر انچے مردمی تو ووٹ دے کہ تی مسئلہ ہستے، علاقہ مسئلہ ہستے، تی مسئلہ حل۔ علاقہ مسئلہ باز ہستے۔ چے مسئلہ ہے؟ یہ روڈ 15 سال بعد، 20، 15 سال بعد نہیں بنے تا یہ روڈ۔ دگہ چے مسئلہ ہستے؟ جی، سیوریج آپ مسئلہ ہے۔ ہاں، دگہ؟ بازی مسئلہ ہستے۔ حل نہ بیتے۔ حل نہ بیتے۔ سٹارٹنگ اچ پیپلز پارٹی ووٹ دے گا۔ ووٹ دے گا پیپلز پارٹی۔ اچھا، یہ وارو بلکہ تبدیلی آتی تھی کا؟ انشاءاللہ ووٹ ضمیر ءَ دے۔ نہ، ضمیر ءَ کہ ووٹ تبدیلی یا نہیں، ہما پارٹی ءَ دے کلے ہمیں وہ کو۔ ہاں، پیپلز پارٹی ءَ دے نہیں۔ ہاں، چی؟ وہ الیکشن ءَ ووٹ ءَ کیا دے گے تو؟ ما ووٹ ءَ مانگا، اشاں چہ شریں ما کوئی یار ماریا بھی دیے نہیں، اشانی دئے گا کوئی فائدہ ہی نیست، اشانا ووٹ ءَ بدے بھی ما بے روزگار، اشانا مدے بھی ما بے روزگار۔ اے مئے پاڑے گا، ہمیں کیا، ہمیں ہاں؟ کئی ذکر کرنے، کجام پارٹی مردم ذکر کرنے کیا؟ اے وتی پیپلز پارٹی ہے، مئے بلوچانی۔ نی پدا گوشی پیپلز پارٹی ما ووٹ ءَ دے۔ الو بنائینگیا، اے 5000 سالا چی عوام چوتیا بنائینگیا، اشانی کرا باری چونے تعویذ ہستے، ہما ووٹ والا روچا رو۔ انی من بھی گوشگیا نی ما ندی ووٹ، ندی ووٹ۔ ہما روچ جو ٹپا جنگیا بھی سجینا چی پہلا دیما مانا۔ نہ، بلے خبر ہمشی کہ آ تعویذ آ زیرا، تو بھی ہمیں تعویذ زیر کہ آیا بدے کہ تی واسطہ کار بکنا۔ اے نہ، نہ، اے ما کار نہ کنا۔ گڑا تو کیا ووٹ دے واروا؟ ما گوشتا ما زینی ہما ماجرانا۔ ماجراں وڑا پہلا ادا تو برو اودا ماجرانی علاقہ برو بچار، نئی کراچی برو، سبزی منڈی برو، دگہ بازیں علاقہ ہستا تو اودا برو، آئینی گلی ہے تو کا تو چش بگن پیش دارین۔ یہ صرف واحد ما بلوچ ہاں، جو کلی وتی کسگا گرم کرنتے، وتی عواما بزگ کنا۔ پنچ روچے لین نے شپا۔ شپے 10 بجا لینا نا بعد کہ صوبے 5 بجا لینا نا کاری تھی، اے کئے کنگے انی ووٹ نزدیک کا نی لینا نا چالو ہاں۔ اچھا، دگہ مسئلہ ہستا ہے نا، اسکول مسئلہ، تعلیمی، تعلیم کجی آئے، سائیں عمر کالی اکیلا نشتا، دو چکا بس، باقی تنکے آ سجے زیر گیا۔ روزگار بھی بے روزگار، کجا روزگار ہے؟ بے روزگار نشتگے۔ روزگار بھی تیسے گنجی پرا کے گورے۔ ما وتیرانا۔ اچھا، ہمیں اس طرح گنجی پرا گورے تو روزگار نہیں۔ روزگار۔ پیپلز پارٹی والا ہمیں کلیم کنا کہ اشی ما ملی را کار کتا بھائی۔ ارے، کپڑے کار کتا نہیں، ما دھندا نہیں۔ انی کے کیس نہیں، ہمیں آج ہی اچو۔ بیٹا، انشاءاللہ ووٹا بدے گو من ترا سمو گوٹا چی پیدل پیدا کے تن گرم جرا ہمیں حاجی صاحب را ما دست دم نہ مردمی نہ سمجھتی۔ حاجی صاحب کے؟ ہمیں سمو گوٹے کہیں ہے نا ہمیں۔ شاباش۔ نہ اوشتا تھا۔ انی کے ہمیں غصہ نہ اوشتا تھا، ہفتہ بے لوگا اچھا، کونسلر بھی تھا، کونسلر بھی تھا۔ اشانا ہمیں منی کیا 17 کالی ترماس چائے بسکوٹ۔ اچھا، آخری رند تھی ایم پی ایم این اے کیا بیتے گا؟ ہاں؟ من خبر نہیں، باقی ایم پی ایم این اے انی ہمیشہ مستر بھائی، یکی شبیر، یکی اوگنی، یکی ممتاز، دگہ یکی بارے کہے کیا؟ یہ ایم پی اے دی؟ بارے یہ علاقہ مستر ہے، کہنا میں نہ، نہ، پارٹی مردم، تقریباً علاقہ مردم گوشنا کہ ما ووٹ پیپلز پارٹی دے رہا ہے تو چیش۔ ارے بابا، پیپلز پارٹی دینتی، ہرچی دینتی، اوارے آئے نا مل لگائے چیر چیر کا ہی صدے ڈیڑھے، آوا دینتی، مارا نہ مل لگائے، مانا، او نا۔ سمجھو، کہنا مقصد کچھ مل لگائیں۔ اچھا، سر، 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 رے نیما، سنگتی شما ابر گوش داشتا کہ سنگتا چے گوش، سنگت باز غصہ ہے تو کہ سنگت گوشی ما اسے ایم کیو ما ہوتا کیمرے میں اٹن، ادا جو بیویانی جو راشن کا آیا نا، سال پا سالانہ پیسہ آیا نا بھی ور گیا، تو کجا ہے؟ پیپلز پارٹی والا؟ شاباش۔ اس کا مطلب یہ کسا نہیں لا؟ کسا نہیں لا، پیپلز پارٹی والا بیویانی راشنانا ور گیا، میں دیمے اب رے یار۔ ہاں نا۔ او ما قسم ہو رہی چیزیں تو کا۔ گوشاں کہ بھائی بلوچ قوم گوشیتے، ملیر والا گوشنتے، لیاری والا گوشنتے کہ کلی کار پیپلز پارٹی کا دیگه کس نہ کا۔ پیپلز پارٹی چے کار کو تا سجی نوجوان کشاریں تن۔ پیپلز پارٹی گوشنتے۔ آڑے یک بچکے تاڑے وتی پیپلز پارٹی گرگ بیا تاڑیا زمانتے واسطہ نہ روتے یار، اے بچکا ہلدے میں گی الٹا برائی کنا یہ۔ تارا اے پی آر کارڈ دو اس کا گوشی۔ اچھا، مدر کپے نے انشاءاللہ، التانے نیمگا جو استے اودا بھی تقریباً، اودا بھی ملا جلا تو گوشت کنے کہ پیپلز پارٹی یا دیگه پارٹی ہستنتے۔ گلے چاروکاں، نی ما التانے سر بیتگیں، اے بھی ہما حلقہ ہیں، این اے 231 و پی ایس 89 ہیں۔ ما دگہ 229 اور 230 شت نہ کنگے، کمو ٹائم کمی ہو جائے چے۔ تو ما اتکیں التانے، بیا التانے مردماں چاریں، التانے ووٹراں چاریں کہ آیانی رائے چی ہیں اور آ اے الیکشن کیا ووٹ دیگ لوٹاں اور آیانی مسائل چی ہیں، بیا گپ و تران کنیں، منی گونا ہمراہ داری کنیں، بیا۔ نہیں، منی یلا کوئی پمفلٹ سا تو۔ ہینڈ بل اے ما ڈور ٹو ڈور کمپین واسطہ۔ کئی کجام پارٹی ہے؟ پی ٹی I کی؟ اے پی ٹی I. آزاد امیدوارانی کے؟ او آزاد امیدوارانی کے انشاءاللہ اے بارا انشاءاللہ بھرپور میں کوشش ہمیشہ کہ ملیر عوام تو کا بھی یک شعور بیدار بھی بھی تاکہ ملیر عوام بھی وتی رائٹس تے مجروح ہاں۔ ہاں۔ 40 سال ہمیں مسلط ہے، ہمیں ٹولا۔ انشاءاللہ اے بارا حق اور سچے جیت بھی، حق کے پہچان آئر بکنا، ملیر مردم باشعور ہاں۔ تقریباً اے مسئلہ ہمایا، میں بلوچ بیلٹانی تو کا اکثر برو نا، چارے 40 سال میں دلا تیر لگے گئے، مگر مارا داتا چے۔ میں الحمدللہ نوجوان گریجویٹ ہاں، انڈر گریجویٹ ہاں، مگر آئینی تو سہولت چاہیے۔ یعنی بیسک کر دی جو فنڈامنٹل رائٹس ہم ہے، جیسے کہ آپ ہے، سیوریج ہے، آئی چہ علاوہ مئے ہیلتھ نظام۔ اچھا، شریں۔ اچھا، رہے نی دیما اے التانا میتگے مہلوکاں بھی چاریں کہ آ چے گوشنتے۔ انشاءاللہ تو مئے گونا کمے ہمراہداری بکنے۔ ما آیاں گوں گپ تران کنے، انچو تو مسئلہ بیان کتا۔ اصل ووٹراں جو توکا نشتگا، مہلوک نشتگا، آیاں گوں بھی گپ تران کنے۔ بیا مئے گونا ہمراہداری کنے، شما بھی گلے چاروکاں منی گونا ہمراہداری بکنے، بیا رہے۔ سلام، چال ہیں، ڈڈے؟ برابر، الحمدللہ، تو جوڑ ڈڈے؟ تو کتئی ووٹ کئی گے؟ منی ووٹ جماعت اسلامی ہے گے۔ صحیح۔ آئی ءَ چہ پد تو بچار کہ جو استے کراچی جو استے کنڈر کنوک کئے بیتگاں، 15 سال برسر اقتدار، اقتدار بزا زیرگا چہ رند بھی یک کسانے اور کہتے اور اللہ تعالی رحمتی، اے زحمت چو بنتا، اے 15 سال جو استے برسر اقتدار حکومت توکا بہگا چہ رند یک کسانے اور کہتے پورا 15 سال جو استے کارکردگی۔ اچھا سر، ما سروے کتا مختلف علاقے میں سروے کنگے لیاری بھی سروے کتا آئے گا۔ اودا یک ووٹری منا گوشتا یار، پشی اوشتی، اگر تو منی یوٹیوب چینل چارے، جی۔ پشی اوشتی، کچکی اوشتی، ووٹ مئے بھٹو ئیگے، یعنی کہ تیر ئیگے، اے بارو تو چیش ہے؟ دل سر دستا ایر بکن، آ پشی و کچکے ٹیم شتا۔ پشی و کچک کے بارو ہرچی اوشتا نہیں، اوشتاتگاں بھی تو سمجھے ہرچی تو پشی کچک گوشگے بھی، تو ہمایا کئی طرف تی اشارہ ہیں۔ ہرچی اوشتاتگیں پشی، اشانی کارکردگی پشی کچکا چی بہتر و نہ بیتا۔ بلے ادا ہستیں عبدالحکیم بلوچ ہیں، تئی وتی قوم ہے، سلیم بلوچ ہے وتی قوم ہے، راجہ رزاق ہے وتی قوم ہے۔ اچھا، چیا ہمیں استا ووٹ نہ دے؟ قوم ہمارا چیزیں بداتگے تے ما قوم ووٹ داتا، 50 سال میں قوم چارگے دے گے نا، داتگے چی؟ تو اے وارو مطلب ہم تبدیلی لوٹے گے؟ تبدیلی ہستے، تبدیلی بیتا من نہ لوٹگا، قوم ہی تبدیلی لوٹگے انشاءاللہ تعالی۔ منا انچو لگے کہ یار پدا پیپلز پارٹی سویپ کنتے۔ تئی خیال ءَ؟ تو چیشے؟ یار، سویپ چی نمونے ءَ کنتے؟ زمینی حقائق ءَ چہ ناواقف ئے چے تو؟ گراؤنڈ ءَ دگہ چیزے مشینری ہوا پیپلز پارٹی ءِ گے۔ اے وارو مشینری انشاءاللہ تعالی فیل بی۔ ہاں۔ انشاءاللہ۔ چلے، بیا رہے دیما۔ اچھا، اے الیکشن آئی گیا، تئی تیاری چون ہے الیکشن ءَ؟ سوتکا ما الیکشن ءَ نہ چے تیاری، مئے تیاری ہچ بھی نیستی۔ الیکشن ءَ ووٹ و دئی گئی ہے، تو کیا دے؟ ووٹ ما انشاءاللہ مئے ارادہ مشی پی ٹی I ءَ۔ بلوچ پی ٹی I vote نہ دا، تو چیا بلوچ بلے ما نہ دے، بلوچ جاہل ہم ہے۔ زیادہ ادا جو اکثریت سلمان مراد ءَ کتا چے، آپ نیستی، لین نیستی، گیس نیستی، اے نہ کایاں گوشا ہمے چار مردم میٹنگ بنائے نا، شی بیائے تا ما شمارا اے دے، یک اجرک ہے توکا مئے بلوچ کشا، یک اجرک دے، یک پلی دے، ہمائی توکا کشا۔ ترقی اچ بھی نہ بیتا۔ سلمان مراد اگر مزنی چیئے توکا وتارا صحیح کنگے، مئے کوئی بھی چیز نیستی۔ لاتے مالک گوشگیں کہ ادا ملیرا تقریباً کار جو کتگا پیپلز پارٹی کتگا اور پیپلز پارٹی ہی کنتے، تو اشی مطلب گڑا خلاف ہی چیز۔ پیپلز پارٹی کام چے کتگی؟ پیپلز پارٹی کلی روڈ اٹکا، روڈ آیانی کوئی بھی چیز نیستی، روڈانی کوئی کلی ذمہ داری روڈانی گی، ہمیں چی یعنی منولانی گی، دگہ مئے چکانا وانگ نی، مئے چکانا تعلیم نیستی، مئے چکانی چے استی، اچ مستقبل مئے چکانی بربادی۔ آپ وانیستی نوکری واسطہ نشتگا گڑا چے کٹ کنگے؟ نوکری نی، کاربار نی، ہچ نی، گیساں بیٹا، لیناں بیٹا، صوبہ تی رو، شپا تک نی۔ یک ٹیمی یا، یک ٹیمی نی، سی فائدہ ورا چی، ووٹا کلی زیرو پشتا ماندی ہے، رو، بس ملیر انچی کوئی اسپتال بنائیں تا پیپلز پارٹی، انچی یونیورسٹی بنائیں تی؟ ما وا دیتا نا، مارا وا یاد نہیں، یہ پرانے اسپتال نہ مانگن نہ گئی۔ ایک بار ووٹ کہیں۔ منی ووٹ واسطے بھی عمران خان ہے گئی۔ عمران خان وہ جیلا بند ہے۔ جیلا بند ہے۔ بلے جیلا بند ہے۔ عمران پشتا کے بلے جیلا عمران خان بند ہے۔ لیکن ناکیا سرا بند بیتا، ناکیا سرا بند نہ بیتا۔ انی وڑا عمران خان تو ووٹ دے، عمران خان بلا ہوا ہے نہیں۔ بلے بلا ہے نہیں۔ ہاں؟ یہ دل، جن کا دل کم نہیں۔ ہمیں نام چنتی سجی، ہمیں بینگا نا سجی است دے ہمائی انشاءاللہ۔ مئے ارادہ ہمیشی ہمائی دے۔ مئے واسطہ ہچ بھی نہ کتا سلمان مراد۔ اور سلمان مراد کہے کلی مارا ہمیں چیکا، ہمیں تسلی دا، ما شمارا ایک نہ کتگی، ہچ نوکری موکری نہیں۔ انی بدا حکیم بلوچ میتگا نوکری نہیں، حکیم بلوچ کتا سلیم بلوچ استاد۔ حکیم بلے منا ایدگہ ابرا عبرت نہیں۔ ہاں۔ اے حکیم بلوچ نوکے 2024 سے شما نوکے چہرے بیارتا، نوجوان بیارتا، اے بڈے نا پلیت، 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 وتارا پورا ترقی یافتہ کو نوکے مردم بیارا۔ شما پہ جوانانا بیارا۔ اشی پہ وانیدہ جوانانا بیارا۔ چہرہ تبدیلی اے چہرہ تبدیل نہ بی۔ پارٹی قلندر بکشی، چہرہ تبدیل بی، چہرہ و چہرہ انا، ہاں۔ نوکے نوجوان، نوکے پارٹی بیارا، مئے خواہش ہمیشی۔ ہاں، چلو، مانا لوٹی۔ منت وار۔ پیپلز پارٹی ما سوتکا، پیپلز پارٹی کشی قلندر، پیپلز پارٹی مئے پت پیروکی بیتا، مئے نہیں۔ اشے شما ریئیکشن گوارے لیڈیز گوش داشتا کہ ہستے آ چی گوشگی اور آ چکا غصہ ہے توکے اور ادا مختلف یعنی کہ ووٹرز مختلف پارٹیانی مردمانی واسطے رائے زورتا، لاتے پیپلز پارٹی سپورٹ کنگی، لاتے ٹی ایل پی سپورٹ کنگی اور لاتے جماعت اسلامی بھی کم سپورٹ کنگی۔ نہیں تو الیکشن آ کہہ کٹتی یہ رندگی برے دو روچا رند، سہ روچا رند شی فیصلہ بیتے۔ بلے ما شمارا گپ و تران رو پیش داشتا، اشانی رائے پیش داشتا، اشانی مسئلہ و مسائل انگا تک گوشی مئے ہما وڑا انچو کہ مئے گوارا گوشت۔ ہمراہ داری کنے، شچرند میں دگہ کسی گنا بر کنے، گڑا موتی ولاگ ہم نہ دگہ کس سے۔ اور یہ وارو انچو گوشنا کہ پیپلز پارٹی والا ہمیں کلیم کرنے گا کہ ما پدا یعنی کہ کراچی بھی کٹے اور ملیر کٹے ہی کٹے۔ یہ بارو تو چیش ہے؟ بھائی گوشت نہ کنا، اے وا 70 سال چہ کٹگے آئیگے، لیکن مسائل وہ ہما پیما جو پیسرا بیتگا۔ مسائل کجام آتے؟ مسائل آپ ءِ مسئلہ، روڈانی مسئلہ، سڑکانی مسئلہ، بے روزگاری ءِ مسئلہ، بجلی ءِ مسئلہ، ہمچو مسئلہ ہیں، صوب تک مطلب بوشتار نہ، مسئلہ کم نہ بیا، لیکن منی ہبر جو ہستیں کم بیا۔ ایشاں نہ گوشتا، پیپلز پارٹی والا نے پیسرا کہ ما کمبئی بھی بوشتار نے کٹی نہ، نی ایکا خرچہ کنگے، جنڈی منڈی لگائنگے، نی کمبئی بوشتار نہ بکٹا نہ، لیاری نی چیا محنت لیاری کنگے۔ کم لوگا واپس کٹا نا، نی محنت کنگے، ہمیں واسطہ آیا نا خبر ہے کہ نی گراؤنڈ ءِ توکا آ چیز نے۔ اچھا۔ مردمان توکا شعور اتکا۔ مردمان توکا عقل اتکا۔ بلے اے شعور میں بلوچانی لیاری انگا انی پیری کی دو روچ پیسری، سہ روچ پیسری، ہمرے گوشتی، پشی اوشتاریں، کچکی اوشتاریں، میں ووٹ تیرے گے، تو کمبئی ہبرا کنگے انگا۔ او نا، گڑا ما ہمیں اوشان، ہمیں کمبئی نا ما ووٹ داتا، آج تک ما ہمیں پشتائنے گئے نا۔ گڑا نی پشی کچکا شی ووٹ دے ما، نیچے کنے گڑا۔ گڑا انگا بھی حال بھئی نا، ہمیں ہم چپل میں فضا بھائی سرا لگا۔ گڑا انسان نی کچھ سے پٹے۔ اچھا، تو الیکشن تو یہ ووٹ کیا دے گڑا؟ انشاءاللہ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804، عمران خان بند ہے یار، یہ نشان بھی نہیں اس تے نہیں۔ آئی نشان نہیں، یہ دگہ نشان واسطہ نا، دگہ جیسے ڈول ہے، دگہ کوئی انچے نشان ہے۔ او آزاد۔ ہاشی دگہ ایک سنگتی استاد تھا نا کہ الیکشن ووٹ کہی کہ بھائی؟ منی ووٹ یا کنا بدو، وہی یا کنستائی نے ایک امانت ووٹ ہے منی۔ اور میں جو بلوچستان ءَ جو ظلم بیگے، اے میں دیما جو نشتگاں، اے پاکستان پیپلز پارٹی، بلے شے نام ما کتا پیٹ پوجا پارٹی۔ اچھا، پیٹ پوجا پارٹی۔ ہاں۔ اے میں دوست نے، اور اے جنگ کسانے جنگے نے، اے جنگ 8 تاریخ ءَ اے بھلائیں جنگے اور آخری جنگے۔ اے جنگ چر دو انقلاب کہتے، یکے کہتے خونی انقلاب، یکے کہتے بیلٹ پیپر انقلاب۔ انشاءاللہ 8 تاریخ ءَ ما اشانا بیلٹ پیپر انقلاب ءَ چہ اشانا شکست دیں۔ ہاں، گلیں چاروکاں، انچو کہ شما دیتے ملیر حلقہ ءَ این اے 231 اور پی ایس 89 اور ما دگہ علاقہ ءَ شت اے واسطہ نہ کت کہ ٹائم کمی ہے اور انچو کہ شما دو گوش داشتا مختلف علاقہ ءَ شتے، سہ چار علاقہ ءَ شتے۔ این اے 231 ءَ جو عبدالحکیم صاحب پیپلز پارٹی نیمگا چے اے الیکشن ءَ لڑگے۔ میں جو اے سروے ہیں، اے سروے کنائینگے مقصد صرف اے بیتا کہ ما چاریں میں بلوچ قوم، بلوچ راج جو علاقہ ہیں، آودا ہستے انگا تک کئی کجام پارٹی ہستیں سپورٹ کننتے، کجام پارٹی ءَ ووٹ دینتے، تو ما سروے صرف ہمیں واسطہ کتا۔ اور ما اے الیکشن، اے جو سروے بیتا، ایشی ما کسی کمپیننگ نہ کتا، بلکہ لاتے کمنٹس کنتے کہ یار تو پیپلز پارٹی خلاف نہیں ہاں، پیپلز پارٹی خلاف ابر اے واسطہ بیگیں کہ اے علاقہ ہستا شروع چہ پیپلز پارٹی گا، سٹارٹنگ چہ پیپلز پارٹی گا، ادا دگہ پارٹیانی ابر بیتی نہ کن، دگہ پارٹیانی بارے کا ما ابر کت اے واسطہ نہ کنیں کہ دگہ پارٹی ادا نیتکگاں۔ نی ہرچی ءَ جست کنے تو آ پیپلز پارٹی ابرا کنتے، چیا کہ شروع چہ ہی پیپلز پارٹی آئے گا۔ ہاں، یک دو ادوار ہستاں جو آیاں الگ پارٹیانی اتکگاں۔ تو منی جو الیکشن سروے بیتا، آئی توکا شما درو گوش داشتاں، مختلف، یعنی کہ بلوچانی جو بیلٹ آں، آ ہستیں، آیانی ابر گپ و تران شما گوش داشتاں، آیانی مسئلہ مسائل شما گوش داشتاں اور انی کیا ووٹ دیگ لوٹاں۔ تقریباً 50-50 والا معاملہ ہے کہ لاتے پیپلز پارٹی ءَ دیگ لوٹی، لاتے پی ٹی I ءَ، لاتے بلکہ ٹی ایل پی والا بھی ہستاں اور جماعت اسلامی والا بھی ہستاں۔ ووٹ ہمائی ءَ بدیتے جو شمے ہستیں چکانی مستقبل ءَ بنائینی، ووٹ ہمائی ءَ بدیتے جو شمے بنیادی مسائل حل کنتے، ووٹ ہمائی ءَ بدیتے جو ووٹا چہ رند شمے واسطہ شمے ہستیں کمک کنتے۔ تو من ووٹ وتی قیمتی ووٹے، آیا شریں مردم یا رائٹ پرسن ءَ بدیتے تاکہ دیما ہستیں شمے واسطہ کارا بیتے۔ وتی ولاگ ہمدا ملیر حلقہ ءَ چہ الیکشن سروے ولاگ ءَ اینڈ کنا، دگہ یک ولاگے انشاءاللہ ملیں۔ اور اے ولاگ شمارا چون لگتا، اے بھی منا ضرور بگوشے۔ ملیں دگہ یک ولاگے ءَ، اے ولاگ ہمدا اینڈ کنیں، اجازت بدیتے منا، اللہ حافظ۔